ይህ ምስሊካ መሃንድስ ኮኸብ ጎይጦም ካብ ካሊፎርኒያ ኣብ ቅርባ እዋ ብዙሓት ዘን ናይ ቴክኖሎጂ ካምፓኒ ከም በዓል ፌስቡክ ትዊተር ኣማዞን ሰልስፎርስ ብዙሓት ስራሕተኛታት ይስጉ ኣለዎ ሞ እንታይ የጓኒፉ ዘሎ እዚኡ ክንጅምር ኣራይ ይቐኒለ ኣብርሃም ኣነ እውን ኣመስግነካ ዝዓደምካኒ ከምዚ ዝበልካዮ ካብ ዝሓለፈ ዓመት ወርሒ ሕዳርን ተሓሳስን ኣትሒዙ ሎ ኣብዚ ሓድሽ ዘለናይ ዓመት እውን እዘን ጥቕሰን ፀናሕካ ዓበይቲ ናይ ቴክኖሎጂ ትካላት ከም በዓል ፌስቡክ ዋላ ኣማዞን ኣብዚ ቀረባ እዋን ሴልስ ፎርስ ከምኡውን ጉግል ብርክት ዝበሉ ናይ ቴክኖሎጂ ዝሰርሑ ወይ ምስ ዝተሓሓ ስራሕ ዝሰርሑ ሰራሕተኛታትን ክለቃ ጀሚረን ኣለዋ እቲ ቁፅሪ ከዓ ከምዝስዕብ እዩ ኣብዚ 2ተ መዓልቲ ዝገበርኮ ሪሰርች ማለት እዩ ንበብኮ ካብ ፌስቡክ ከባቢ 13 ሚእታዊት እዚ ከዓ ከባቢ 11 ሽሕ ዝኾኑ ካብ ከባቢ 9 ሽሕ ዝኾኑ ዓለምለካዊ ሰራሕተኛታቶም ኣማዞን 1.2 ሚእታዊት ከባቢ 18,000 ዝኾውን ጉግል ከዓ ኣይ ብልክዕ ኣይውፅዎን ግን ከባቢ 6% ዝኾኑ 10,000 ሰባት ዝኾኑ ካብ ስራሕ ክለቁ ምዃኖም ተዛሪቦም ኣለው። ኣብ ሴልስ ፎርስ ከምኡ 10% ከባቢ 8,000 ከምኡ ዝብል ኣለው። ኣብ ናይ ትዊተር ድማ ቁርብ ፍልይ ዝበለ ኣጋጣሚ እዩ ናይ ዋንነት ምቅያር ገይሮም ኣለው። ሓደ ቢልዮነር ኢላን ማስክ ዝበሃል ምስ ገዝኦ ነቲ ትካል ዝገበሮ ናይ ሰራሕተኛታት ምቅያር እዩ። ኣብ ከዓ 750,000 ዝኾኑ ከባቢ 7,500 ዝኾኑ ሰራሕተኛታት ተለቂቆም ኣለው ኣብዚ መወዳእታ ናይ ዝሓለፈ ዓመት ማለት እዩ። እዚ ቀንዲ ንዓይ ኮይኑ ዝተሰማዓኒ ብዝገበርኮ ሪሰርች ምስ ቁጠባ ናይ ዓለም ንዝህሉ ኩነታት ናይ ዓለምና ዝኸይድ እዩ። ብዝያዳ ነቲ ናይ ሶፍትዌር ወይ ናይ ቴክኖሎጂ ንበይኑ ዘጥቃዕ ኣይኮነን። ስለዚ እሱሉ ሓደ ካልኣይ እቲ ናይ ፌደራል መንግስቲ ናይ ኣሜሪካ እቲ ባንክ ፌደራል ዝገበሮ ናይ ወለድ ምውሳኽ ወይ ከዓ እቲ ናይ ኢንተረስት ሬት ምውሳኽ ነቲ ዘሎ ናይ ገንዘብ ዝቕባበ ወይ ኢንፍሌሽን ምቁፅፃር ተባሂሉ እሱ ነተን ዓበይቲ ትካላት እንታይ ዓይነት ንግዲ ወይ ከዓ ወፍሪ ክገብራ ከም ዘለዎን እቲ ወፃኢታትን ክቆፃፀራ ከም ዘለዎን መጠንቀቕታ ዝወሰዳ ኮይኑ ይስማዓኒ። ስለዚ እዚ ካልእ ከዓ እቲ ቀንዲ ማለት ካብቶም 3 ምክንያታት ቀንዲ ዝበሃል ከዓ ብፍሉይ ነዘን ናይ ቴክኖሎጂ ትካላት ሕጂ ሰባት ብዙሕ ክለቃ ገይርዎን ዘሎ ኣብዝሓለፈ ናይ 2020 ዝነበረ ናይ ዓለምለኻዊ ለበዳ ናይ ኮቪድ-19 እቲ ካልእ ዓውደ ስራሓት ከም በዓል ኣገልግሎት ናይ ህዝቢ ምሃብ ዋላ ናይ ትራንስፖርት ናይ ምዝንጋዓት ሱት ክህሶ ከሎ ሰብ ዝያዳ ኣብ ቤት ወይ ኣብ ገዝኡ ኮይኑ ዝገብሮ ዝነበረ ስራሓት ወይ ዝገብሮ ዝነበረ ምስ ኢንተርነት ምስ ሶፍትዌር ንጥፈታት ነዘን ናይ ቴክኖሎጂ ትካላት ብብዝሒ ስራሕ ክቕርባን ብብዝሒ ሰባት ክቆፅራን ገይርወን ነይሩ እዩ። ብዝለዓለ መጠን ከዓ ሰን ዕቤተን ምስ እንዳወሰኸ ስለዝኸደ ኣታዊታትን ንውስኽ ስለዝነበረ ምዝ ዝበልኩ ካብቲ ኮፍ ኢሉ ሰብ ኣብ ገዝኡ ዝገብሮ ዝነበረ ንጥፈታት ልዕሊ ዓቕመን ዓይነት ሰብ እውን ሒዘን ከም ዝፀናሓ ሕጂ ዝተረድአን ወይ ዝረኣይኦ ይመስል ኣለዋ ማለት እዩ። ሕጂ ኣቲ ዝያዳ ኡ ከዓ ዓብየ ከለዋ ዝቆፀሮ ሕጂ ምስ ዘሎ ናይ ህሉ ኩነታት ናይ ኢኮኖሚ ወፃኢታት ንምጉዳል ተባሂሉ እዘን ዓበይቲ ትካላት ኣቐዲመን ክንዝዝኣክል ቁፅሪ ኣውፅአን ኣለዋ ካብ ስራሕ ማለት እዩ። ሕጂ እቶም ቀንዲ ካብ ስራሕ ዝወፁ ዘለዉ ኢንጂነራት ድዮም ወይ ሳብ ትካል ዓውዲ ዝነፅ ሰን እዮም? እቲ እተን ትካላት ብዓብዩ ናይ ቴክኖሎጂ ትካላት ስለዝኾና ዝበዝሕ ዓቕሚ ሰብን እውን ናብ ናይ ኢንጂነራት ወይ ናይ ሪሰርች ናይ ስነ ምርምር ገለ ዝሰርሕ ሰብ እዩ ዝበዝሕ ወላ እኳ ናይ ምሕደራ ድዩ ናይ ቀረብ ገለ ዝሰርሑ ኣባላት ሃሉ እውን ዝበዝሐ ዓቕሚ ሰብን ኣብኦም እዩ እቶም ኢንጂነራትን ተማራምርትን እዩ። ስለዚ እዚ ናይ ስራሕ ምልጋዕ እውን ክገብሩ ከለዉ እዞም ብብዝሒ ዝተሃሰዩ ዝተረኸቡ ሰም እዮም ማለት እዩ። ግን ካብ ኩሉ ዓይነታት ስራሕ እዩ ሕጂተን ካምፓኒ ከም ዝበልኩካ ናይ ገንዘብ ቁጠባ መንገዲ ስለዝኾነ እዚ ነቶም ዝያዳ ዝኸፍልኦም ሰባት ካብኣቶም ክለቃ ከለዋ ዝያዳ ገንዘብ ቁጥብ ኣለዋ ማለት እዩ። ስለዚ ብዝበዝሐ ሶም እዮም ክንብል ንኽእል። እዘን ክንጠቕሰን ፅንሕና ዓበይቲ ካምፓኒታት እዮም፣ ግን ብዙሓት ስታርትኣፕ ካምፓኒ ጀምር ትኸውን ኣለዋ። እሰንኪ ከመይ ተፅልዮም ኣለዋ ብዛ ሓደሽ ናይ ስራሕ
هو كم نخلو زلنا يعني طبعا خنثات نخلو خم سبب زبالة عدل ويك كبد زبالة ريسك وسيد كاس جمر يخوين زلو ولا تم منافرتي نتن ستارت اب جمرتي بحالات كالات عديمو مجنزب زو فرلن سومون بتنك عزو قبرو نقرس لزو خونة خم تزدل ببسحي ستارت اب جمرا يلوان تنز جمرا خاقا بوحد زبالة عم سبن بتنقع زخنا ناي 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 نقدي أجابابني عند جبر الزرع. فلذي تي بحافة شخص رأي خلاها نت يكون مثل الزرو دشت كلات خنا ده زلوات كلات كم زي بملو تنقع نعتاوي تاتن وتسعي تاتن إن ده توقع ترى زو جبر الزرع عين خوين سمعة كم مثل الزرو ناي ناي كنت أبغى ناي تعلم. مزحتو مزوم سرحنيات كبنات كارلا الأخير مالسي كابزو مركز سوري اليوم سرحنيات دي منهم توم سرحنيات نبيك خدلو هو عبدنا أي تكنولوجي وعبدنا أي سوفتوير تكنولوجي بفولي مالتيو درجة ببزحي خاب وضع هاجر بس بفولي دي ما خاب أشياء أشياء وان هاجرات ويا بتعدم كونهم أونلاين صرح له ويون نابزح عدينا يسرح فيزا يجبر لهم تنتكلاتهم بقى كلمة يوم يسرح منبر تفقات وهيبون صرح له أبزنا يملك عشرة تنتات بفولي كندز عذري ناي فيزاز موضوع تنتات ويكا H1B زبهد فيزاز موضوع سرح تنتات كندز يويلن بتخك لا يتعنقن أبز حالف عمت راح جي بزنبكو مالتيو أب أمازون كبابي تشرح حمش مئتين زخون وناي H1B فيزا سرح تنتات زموضوع له بزعتي كاب فيسبوك دمال درجة شحن سلسلة مئتين زخون حجبتي عشر ثلاثة مئة ثاويت ولا حدا بخلت مئة ثاويت سقي قمهم ويكا خمس رحلة قمهم ولا مزلنا بقرب بخلت ثلاثة مئة زقط قروس هذا اليوم ويكا ترى قمهم خان خلو إلى إذا حسب على تيو نبي خلو زبل حتو تين عبيت تكلات داين حجين أزدي ناي ناي تنقع سقمت وسيلا زلك أزر لامبر تي سرح ملو بملو تسعين ما تايكونن نتماس عسالي موية زلو تقلب زلو عتكالات نيش دي بلاي هنا بعقمن وي تسند قلقلو عينت تسند قلقلو سيكتر نالبات ناي حكمنا خون ناي تمرتو خون قن تماس عسالي موية تقلب عتكالات يوم سرح زليل زلو ولو نبزو أربع قذية بفور بس دمبكو دارقا سامانی خمیتی، ابسه ابسه گوشت سالس ورحس سرح نیم کم زرو خاور ریپورتی کردم آلو خبتم خبزن عبیت کلا سال آورد سامانی خمیت خوابم سی گوشت سالس ورحی نبکار اون عشترین با ما اکلای عقان زلو انت کلا سرح کم زرو خوبی زبط زلو مالی سلزی کابت کابت سرح وقتی خاص سرح میلای خون زلو کد محجی مسحاب زگور نه کلم مللس بزعت ارخوان کابت سفلا میان او ابسر زلو أنا تكنولوجيا أصلًا زلوس تسمع زلوي كان كم حج خن تاي مهارات ما كرر نتوم كم أصل زلوي ونتوم زجمر زلوي هو تي تمويا ويك أتعود نبينو تحسي كونن بزلو طبعا خناتات كله كل نحرينا مزلو طبعا بإنفلاشن ونفرح يا بزمة عمد كل تعمد تاريخ هذا بزح كلاس دخول من كسرات زحليلو ويك عم تواجهات نهرونا له سلازه خمسنا قدم ويا ويا يكون هناك كله كن توم نزل عود زي زفتو ولاون كما هارو لهم اب نفسهم انفستس قبل زلو انا خلص لو ابرتي ام كسر حيز زمكر معناته نغز يو دايمبر تي دلات بناتي سمعت خون ولا بس زلو صبصبات نريو بحجون كمجيو تي ايكونومي غسيلو كل غزي خمسه قاطمي تحت بالعل بليو كمو يمالتي حتى نبنتها على جوجل بزيادة أبركتو زلوم عينس عين نوتوام يناتهم تحت زبالة أبركتو زلوم إن أخنو أنت أنا ونزبلو نيرم سلالة كل جديد زبالة زحاشة عند أكباب كم زعين تكون تات سلالة هم صراحة زدل زلو برتع زبالة مدلاك وقبرو ثم بصراحة زلنا ها زيادة تلوثي ويقع بركتو مها نهانر إلا نامالتي مزلو خنتات زخوان خسته هاي قاتم قنت سرح نت تبوق سرحيو تبوق مواعيو دليت اللوسب ون أب زخوانه نا إنترنت ديو تمرتو شيء ديو أب بيت تمرتات كيلو أب نفسهم إنفست خكبر وزيادة ما كرم على شيء نخلاتنا تبوق دل كبرتها بالله إنجينير كوب قيتم هذا أنا اللي أبغى